انتي كاب حساب كم زحدم يردني هادمكم إلى نتوم مناسبون زي أنا إسازري لهم خناتي ولا حزنا لهم تزي كوي خيوط تستمر كفلا من تحتي أخوي رخبتح نفسي جاف بريخ بتي ጸሎታ ክኸውን ብሓደ ክንበርር ጽኑዕ ህይወት ንኽንነብር ጽቡቕ ተመኒ ጽቡቕ ንኽረክብ ወረቐት እምኒ ኮይና ልበይ ተሰበረት ሕነ ተቐሪባ ርእሰይ ተፈተነት ነፍሰይ ነፂጋቶ ምህዳም ምስ ረኸበት